أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته امید جی تساں سارے خیریت نال ہوسو جی تساں سارے اگلیاں ویڈیو تکیا ہوسی جی جدوں محرم شروع ہویا جی اسانی کوشش سی جی 680 ویڈیو اپلوڈ کراں تاکہ تساں سارے فائدہ حاصل کرو جی اچھو اج تساں ہی اساں ملوا رہے ہاں اپنے علاقہ نے مشہور مصروف شخصیت قاضی محمد غلامی الدین صاحب نال جنہاں کی رب تعالیٰ جی بہت ہی زیادہ عزت نال نوازیا جی اے سناہان مصطفیٰ ہے جی بہت ہی زیادہ انہاں نا علاقے نے اندر اے جی مختلف جگہ جائی تے سناہان نعت پڑھنے جی اپنے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اچھا جی جلنے انہاں دی طرف انہاں کولو پوچھنے ہاں جی اے جی بیٹے جی قاضی محمد یاسین صاحب اوراں نے اور نواسے جی قاضی محمد یوسف رحمۃ اللہ علیہ نے جڑے جی اپنے زمانے بہت ہی زیادہ بہت بڑے عالم رہے جی قاضی محمد غلامی الدین جی ایک عظیم سناہان ہے جی جلنے انہاں دی جانب تے انہاں کول تعارف کرنے ہاں جی ویڈیو پوری تک سو لائک اور سبسکرائب لازم کر سو تاکہ ساری مزید ویڈیو تساں تک پہنچی سکن قاضی صاحب اوراں دی جانب بڑھنے ہاں جی تے السلام علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ کیا حال ہے جی صحت وغیرہ ٹھیک ہے تساں نہ بہت حد سو زیادہ مشکور ہاں جی تساں اپنے خصوصی ٹائم سارے وقت دیتا تے سارے تے لوایا تاکہ اساں اپنے ویورز کی اچھی سو اچھی چیز بھیجاں تے ذرا اپنا تعارف کرائے نا میرا نام قاضی غلام الدین ہے تے الحمدللہ کہ بچپن تو ہی سرکار نے حمد کرنے پیا سرکار نے ثنا خوانی کرنے پیا اور اے سارا کریڈٹ جانا اساں نے والد محترم قاضی محمد یاسین صاحب میرے والد صاحب بچپن تو ہی ثنا خوانی مصطفیٰ سن بڑے بڑے دور تک سرکار کی ثنا خوانی کرنے واسطے جانے سن اور سرکار کی ثنا خوانی نے صدقے رب عرض و سما ان کی بڑیاں عزت عطا کی سیاں اور بالخصوص اساں نے والد صاحب کی دوست ہے باپ بڑے بڑے دور بلانے سن سیف الملوک سننے واسطے بالکل کہ بڑے عشق کی خوبی تھا سارے والد صاحب سیف الملوک پڑھنے سن بچپن تو یار محفل یار پروگرام والد صاحب ماڑے کی نال کھڑنے سن میں والد صاحب کی ثنا خوانی سننا سا والد صاحب پھر ماڑے کو خیر محفل نعت پڑھانے سن تو اس نا نتیجہ اور رزلٹ تسان نے سامنے ہے کہ الحمدللہ سرکار نے ثنا نے صدقے رب عرض و سما بڑی عزت عطا کیتیاں اور سم الحمدللہ کہ میں اس ٹائم امام مسجد بھی ہاں خطیب بھی ہاں اور سرکار نے ثنا خوانی بھی رب عرض و سما اساں کولوں یہ بھی یہ ڈیوٹی ہے رب عرض و سما اساں کول کی نہ پیا ماشاءاللہ جی تے قاضی انہاں نے تعارف تساں سنیا سنیں گے دا جی اج نی ویڈیو بنانے نا مقصد آ جی محرم نا مہینہ چلنا پیا جی انہاں کولوں کوئی واقعہ پوچھنے کربلا نے بارے چ قاضی صاحب اگر تھوڑی جی دسی بہت ہے میدان کربلا نا واقعہ یا امام علی مقام نی شان یا سرکار نے کرانے نی شان اساں کے بیان کر سکنے ہاں کہ بچے بچے کی پتہ ہے کہ محرم الحرام نا مہینہ کہ 10 محرم والے دن میدان کربلا وچ امام علی مقام دین حق نے سر بلندی واسطے قربانی پیش کی تھی بے شک سرکار اپنی قربانی پیش کی تھی اپنے بیٹیاں کی قربانی پیش کی تھی اپنے بھتیجیاں کی قربانی پیش کی تھی اپنے پانجیاں کی قربانی پیش کی تھی اور امام علی مقام اساں کی میدان کربلا وچ درس کے دینے پہ اس قربانی نے ذریعے کہ باطل نے سامنے کدے بھی نہیں چکنا باطل نے سامنے کدے بھی نہیں چکنا اگر تسانا تسانی جان بھی جانی تسانا سر بھی جانا تو وہ بھی اللہ نے راہ پیش کر دیا لیکن باطل نے سامنے امام علی مقام اساں کی یہ درس دیتا کہ کدے بھی باطل نے سامنے تسان اپنے آپ کی نہیں چکنا بالکل زبردست Thank you.